یو صحابی دے داغا کورو پاگی کی یو کم تلویخوا صحابہ او زنانا خوپی مدرسہ وا اغیبا بکی تعلیم و تعلیم کولو لگی زنانا بھی زیر سڑیو چا بچی ایمان ناول اغیبا دے مدرسی ترات لو حضرت عمر رضی اللہ چکل ایمان ناول اغیبا دے مدرسی ترالے نبی بیوتا دی اسلام احکام خودل ایو مدرسہ داوا دوائی با مدرسہ دا اللہ نبی چکل حجرت کو دا مکینہ مدینیتا مسجد نبوی یو لی داستان لری یو لی تاریخ لری امام بخاری لکی دا صرف چوپالو دا سانگو تا عبادی وا امام نبی کریم سلم با چکل تندیا کی خودو پا خٹو کی بے کی خودو یو اردس دا اردسی وو پا مسجد نبوی کی لاتین دو تمیمی داری مالدار سڑے دے اگر آگے دا جمعی شبال ارز دا جمعی نن مزیرت ارز دا بگر جمعی شبا دا تمیمی داری لاتین ولگو لاتین پا جماعت کی دا اللہ نبی ایمان اسر جہا دا لاتین چاہ لگا ولے صحابہ وی دا اللہ نبی زمانگا وسط کی گی چمان مسجد ربیو کی لاتین ولگو تمیمی داری مالدار سڑے دے دا پا جماعت کی لاتین ولگو دا اللہ نبی او تا دعا وکڑا تمیمی داری اللہ ری دنیا و اخیرت کے حصہ کا مسجد ربیو کی دی لاتین ولگو او بے یو ارزو وکڑا امام قرطبی لکی لو کانت لی ابن تن لزوجتو کہا اے تمیمی داری کزمالور میں ماں پا نکاح کی درکا ولا تا پا جماعت کی لاتین ولگو فاتح یو سڑے ناس انو فل امنی حارسو و اے دا اللہ نبی ان لی ابن تن و اسمها مغیرہ زمائی و لرد نمی مغیرہ دے ففعل بی محبی حاشیتا واکی استا دے دا اللہ نبی وچی واکی زمائی دے دا نوجوان تمیمی داری سوداگر تجار دلد پی انعام کی دا جنی پی نکاح کی ورکو نو دا اللہ نبی و تا دعا وقلا چی دنیا و اخیرت جلا کی استا کا یو مدرسہ دادا دیتا بی اصحابی سپوے ابو ذر فرمائی رضیتنو و انا منہما زلدگا طالبان نایما کلبا دا تعداد اوے کیو کلبا تلور سرطا ورزیدو داد نبی کریم صلی اللہ علیہ وسلم مدرسی طالبانو او ابو حریرہ زلدگا مشر صحابی دے اگر فرمائی لئن اقفو ساعتا فا افقہو احبو الیا انوحی لیلت القدر ما خوستان کی چیزو کتاب روالما ایو مسئلہ زکما تازو کتلی دا پذر اعمال او جنتی کالے بہشتی زیور دا دار شاپکور کشتا مخصوصان کی بہشتی زیور را والا پذر اعمال او والا یو مسئلہ معشومانو تا زنانو تا تعلیم وکا امام ابو حریرہ فرمائی لئن اقفو ساعتن فا افقہو احبو الیا انوحی لیلت القدر مخصوصان کی دی کتاب نیو مسئلہ زنانو تا بیان کا دری آتی اکالا تلور میشی عبادت ثواب دیور دا خوبا کہو انشاءاللہ دری آتی اکالا تلور میشی عبادت ثواب دا پذل عمال نیو مسئلہ دا بحشی زیور نیو مسئلہ زنانو تا وقا دری آتی اکالا تلور میشی عبادت ثواب دیور شو نو صحابہ فرمائی زمان مالدار صحابی سوا دو صادری وی او دو غریب صحابی سوا یو صادرو ننامن اللہ اندی بیتاو کلے ہو پور تا بدن نبا صادرم نوتاو خو دین بم کہو اس کی یو تلیتا ہوئے شرک مالدار سے راشا او دی مدرسی لراشا یا پتبلیغ کی لراشا